متان وري اهو خيال هجي منهنجو پير مون کي وٺي ايندو، پير به ٻاهر بيٺو هوندو. ڀل ۾ نه هجو، پٺي ٺپي وڃ بابا، پير صاحب کي 1000 روپيه جو نوٽ ڏي، پٺي ٺپي وڃ بابا جنتي آهين. پير کان پاڻ کان پڇو ته تو وٽ ڪهڙي گرنٽي آ تون پاڻ جنت ۾ ويندين؟ ان پير کان پڇو جيڪو چئي ٿو ته مان جنت جو سرٽيفڪيٽ ٿو ڏيان، تو وٽ پنهنجي جنت ۾ وڃڻ جي ڪهڙي گرنٽي آ؟ مديني وارو سائين امت کي تعليم ٿو ڏي، ساري ساري رات الله جو رسول مصلي تي بيهي قيام ڪن ٿا، پير سڄي ٿا پون، پير مبارڪ ڦاٽي ٿا پون، مولا علي شير جلي پوري پوري رات روئندي روئندي ڏينهن ڪري ڇڏي ٿو. حضور جي نياڻي، علي جي راڻي، ساري دنيا جي سيدن جي اما فاطمة الزهرا پوري پوري رات سياري جي ڊگهي رات ٿي اچي، هڪڙي رڪعت ۾ 30 سيپارا قرآن جا خاتون تهجد پڙهي. مولا مون تي باجهه ڪجي، مولا رحم ڪجي. جن کي جنت جي گرنٽي ملي آ محمد ڪريم وٽان زبان نبوت منجهان، يقيناً جنتي آهن. پوري زندگي روئندا رهيا. صحابه ڪرام جون زندگيون ڏسو، اولياء، اهل الله، صلحاء، بزرگ. سنڌ جو هڪڙو ماضي قريب ۾ وڏو ولي، بزرگ، عالم ٿي گذريو آهي. ان جي پٽ شهزادي سندس مون سان ڳالهه ڪئي، مان ان جو نالو نٿو کڻان. انهيء بزرگ جي صاحبزادي مون سان ڳالهه ڪئي، چيائين ته سائين رات جو مان اٿيس، پيشاب لڳو، ڏسان ته منهنجو بابو هزارين مريدن جو مرشد آ، عالم آ، سوين ان جا شاگرد آهن جن پڳون ٻڌيون آهن ان وٽ. چيائين مان اٿيس ته ڏسان ته بابي جو جتي وات ۾ وجهون، روئي زارو زار ۽ گيسي پيو ڪري، مولا مون کي معاف ڪجي، مولا منهنجي اڇڙن وارن جو ڀرم نه ٿئي. الله جي ٻانهن کي خدا جو خوف هوندو آهي. ڊڄندا ويا، تڙپندا ويا، روئندا ويا ته مولا شل ٻاجهه ڪجي، ايمان سان لڏائجانء، ايمان سان خاتمو ڪجانء، مالڪ جنت نصيب ڪجانء. ولي خود الله جي در تي دعائون گهرندا ويا. اڄڪلهه پيري به کٻي هٿ جي راند بڻجي وئي آهي. پيري هڪڙو پئسن ڪمائڻ جو دڪانداري بڻجي وئي آهي. پير اهو ناهي جيڪو ماڻهن کي گناهن کان نه روڪي، ماڻهن کي گناهن تي دلير بڻائي، وڻئي جيئن وڻئي تيئن ڪندو هل، مان ويٺو آهيان نه، مان ويٺو آهيان، مان ڇڏائيندوسانء. خدا جو خوف رکو پيرو، الله جي ذات کان ڊڄو. عالمؤ خدا جي ذات کان ڊڄو. الله جي ذات بي نياز سرڪار رب جي آهي. ڀلا جي ائين آ ته پوء هي 30 سيپارا قرآن رب لاٿو ڇا جي لاء آ؟ هي مديني واري سائين جون حديثون لکن جي تعداد ۾ هي حضور ڇو امت کي فرمايون آهن؟ ڇا جي لاء هي تعليم حضور ڏني آ؟ جنت ڇو خلقيو آ؟ جهنم ڇو خلقيو آ؟ حساب ڪتاب ڇا جي لاء؟ ڪلهن تي ملائڪ رب ڇو ويهاريا آهن؟ ڇو ملائڪ ويهاريا آهن؟ جيئن وڻي تيئن ڪندا، پير پٺي ٺپي ڇڏيندو تون جنتي آهين. جنت الله جي ملڪيت آ، جنت الله جو در آ، گهر آ ۽ مالڪ سائين جنهن کي الو ڪري.